وش اتکے مہرواناں، سیرگند ءِ یک نوکیں قصہ ءِ، یک نوکیں پوڈکاسٹ ءِ۔ او مرچی بلوچستان ءِ یک انچیں قصہ ءِ ما شو واسطہ آرتا۔ منی نزا مئے بلوچی پوڈکاسٹ ءِ سفر و چونا وت سک لوکیں، بلے پوڈکاسٹانی دنیا یا انٹرویوانی چوشیں قصہ منی نزا دیوان ءَ اتکگا۔ مرچی کہ ہما قصہ مئے ہمراہ مارا گوننگو، یک میجیشنے، جادوگرے، عبداللہ جادوگر، عبداللہ میجیشن، عبداللہ بلوچ، عبداللہ رند۔ عبداللہ سک باز منتواراں تو وقت دات۔ چونا تو وتی نام ءَ گیشتر چی روئے کہ فیلڈ ءَ کار کنگ ءَ، ایکٹ کنگ ءَ، پیش دارگ ءَ، نام ءَ ایز چی گوشئے؟ ما عبداللہ رند ءِ سرا مشہور آں، چونائی ءَ چی۔ بلے تو کہ کانٹیکٹ کنے، مطلب گونڈو کایاں کئے ات، مئے وقتاں جادوگر گیشتر پنجابی بیتگاں یا اردو اسپیکنگ بیتگاں، دگہ جاگہاں چی اتکگاں نا۔ بالکل۔ ما گوشتے جادوگرے اتکا۔ نی تو روئے فیڈبیک گونڈوانی چی با؟ منی چونائی ءَ چی ما استیں پروگرام یا مطلب شتاں کہ۔ جی ہو۔ یک پروگرام یا شتاں، یک برے ما وتی زبان دیما نیاراں۔ جی ہو۔ منی پوشاک چینج ہے۔ جی ہو۔ ما استیں پینٹ شرٹ گورا کناں۔ جی ہو۔ اور ما استیں وتی زبان ءَ الگ قسم تریں تو کت کناں۔ ہاں۔ جیسا کہ مطلب ما پنجابی گپ کناں۔ ہاں۔ اور پٹھانی کناں اور ہاں۔ سندھی کناں۔ ہاں۔ مطلب سئے زبان ءَ تریناں۔ مطلب ایشی وجہ چی تاکہ ایکٹ وشتر وشتر بھی مردم مطلب مزہ کہتے کہ واقعی بلوچ تو کا مطلب اے وڑی چیز نہیں تگے۔ ما حقیقت ما بھی بالکل۔ گپ کناں، ما بلوچ جادوگر بلوچ ما اے وڑی نہیں تا نا۔ نی ایشی تو کا یک مزہ یہ کہتے ہیں۔ جی۔ جی، پہلا سرا نی سجی مطلب تیار ہے کہ مطلب کجے کے پیدا کی۔ تو اے جادوگر چونے ایکٹ کو چی پیش داری؟ چی پیش داری تے اور استے پنجابی ہے یا سندھی ہے۔ نی ما یک بر رواں پنجابی گپ کنا، یا چی بعد مطلب سندھی گپ کنا، نی مردم من جست کنا، نی اردو زبان توکا، اردو اسپیکنگ توکا من جستے کنا۔ ہاں۔ کسے ما شمے خیالا پنجابی ہیں یا سندھی ہیں یا پنجاب چی اتکگا؟ ہاں۔ نی لاتی وشی پنجابی، لاتی وشی سندھی۔ ہاں۔ نی رندا ما استیں وشا من بلوچی ہیں، بلوچی اسپیکنگ شروع بیا، ہر چے پروگرام آستے بلوچی شروع کنا۔ جی۔ نی مطلب گونڈو باں اشار یا ٹیچرز باں اشار، ہر چوڑے مردم بھی آیا سک باز خوشی محسوس بیتے۔ جی۔ اچھا، ما ہمیں چیز گو نا کہ مئے کسانی زمانگ اسکولاں آؤ سال یک برے وڑیں پروگرام بیتگاں، دو دو سئے سئے سال سرا، یا ما وتی میٹرک سجیں یکیں اسکول وانے تب نیلاں دو سئے براں جادوگر ڈن اتکگا۔ مئے بلوچ اے فیلڈ نہ اتکا، تو چون اتکے وڑا؟ من چونائی ءَ چی ما استیں جدید اسکول وتی اسٹوڈنٹ۔ من بھی جدید اسکول جی ہاں، جی ما ہاں۔ وانتا اور ما استیں ششے کلاس وانگے تا۔ جی ہاں۔ اے مئے کرا ہوں پنجابی اتکگا۔ جی ہاں۔ لاہورا چی۔ نی ہمیشی وتی مطلب ٹیلنٹ پیش داشت تو منا سک باز شوق چڑھت۔ جی ہاں۔ کہ ما ایشی وڑا بکناں گوں۔ گڑا اے کہ شو، پدا سے من ٹیچرزاں گوں رابطہ کو وتی۔ جی ہاں۔ زیادہ زیادہ منا استیں وتی پرنسپل صاحب استیں منا سک باز دیما برتا اور منی پی ٹی اے صاحب رسول بخش۔ جی ہاں۔ رسول بخش صاحب پرنسپل استیں۔ کہیں ٹائم؟ حسن صاحب۔ حسن صاحب، جی ہاں، حسن صاحب استیں منا سک باز ہیلپ کو تا، منا کراچی استیں ما شتاں۔ جی ہاں۔ اور ما کم چینج پدا منا استی چھٹی داتے۔ جی ہاں۔ ما شتا لاہور کورس کو۔ اے مطلب تی اسکول زمانگ ءِ ٹائم؟ جی ہاں، اسکول زمانگ ءِ۔ ہاں، میں ٹائم ما شتا مطلب۔ جی پدا ہاں۔ منی گرما کے چھٹی بیتا، جی ہاں۔ ما استے لاہور شتا کورس۔ جی ہاں۔ لاہور کے کورس کو، پدا ما استے نی نزانا مطلب اسٹیج اشتک چیے۔ جی ہاں۔ اسٹوڈنٹ یا کسان آ ٹائم با۔ جی ہاں۔ مطلب نی 6 سالیں فیلڈ تہا ہے ما۔ جی ہاں۔ ما استے گڑا اسٹیج منا ہمیں اسکول تہا چی اسٹیج استے اشتگ و گپ جنگ اور استیں ایکٹنگ کنگ چیز منا سجیں اسکول توکا چی ملت۔ جی ہاں۔ وتی ٹیچرزانی بدولت من نو پروگرام جوڑ کتے ایر کتے۔ جی ہاں۔ نی مرچی استیں ما اے رستگاں کہ مطلب ما استیں پروگرام کنا، مزنے مزنے پروگرام منا لوٹنتے۔ جی ہاں۔ کہ ما اسٹوڈنٹ جدید اسکول اسٹوڈنٹ اچی مطلب ما مشہور ہر چلا کے رہوں شی جدید اسکول اسٹوڈنٹ میں کرا پیدا کہ استیں میجک شو۔ جی ہاں۔ منی مطلب نام ہمیں چیزا زیادہ انگا مشہور ہے کہ جدید اسکول اسٹوڈنٹ ہے۔ جی ہاں۔ پرچہ منی لیٹر تو کہوں، ڈی او صاحب استیں لکھی۔ ہاں۔ کہ جدید اسکول اسٹوڈنٹ ہے۔ واہ۔ کہ استیں بلوچستان ہر چلا کے مطلب کہتے میجک شو آئی اجازت ہے۔ اے کورس تی ہمیشہ کہ لاہور کتگا اولی و آخری ہمیشہ ہے نا، ایشی چی پد جی، بس ہمیشہ۔ اے چکا وعدے گا، اے لاہور استیں کجا ما چکا؟ 3 ماہ ما کورس کت۔ لاہور ما استیں، یک اکیڈمی استیں۔ جی۔ اے نام سنسری اکیڈیم۔ باقاعدہ مطلب جی ہاں۔ میجک۔ میجک سکاری نہیں۔ جی ہاں۔ اور ما استیں آئی 3 ماہ کورس کت، پدا استیں ما وتی لوگا۔ جی ہاں۔ جیسا کہ ہمیں شاعر کے نندہ شاعری زینا کہتے، جی ہاں۔ اے یک اچھے علم ہے، جیسا کہ مطلب مردم سمجھا کہتے۔ ما ہمیں چیز زانگ لوٹاں، جی ہاں۔ چون مطلب اے تو ایکٹ ہمیشہ نا گیشتر ما دیتا یک کپودرے در کہتے، جی۔ ایکے در کہتے، یا گونڈو شیروار نے پتہ دیکھ جائے در کہتے۔ اسی تو کہوں ظاہر ایڈوانسمنٹ آئے گے نا، اے چون زینا کہتے۔ اے مطلب زینا، اے حساب کا ہی کہتے کہ منا مطلب کجام طریقے منا وتی دست اسپیڈ چلائنی، ایشی گوشن یک میجک ہی۔ جی ہاں۔ اے نہ جادو ہے، نہ دعا ہے، نہ دم ہے، نہ چیز ہے، مطلب ایشی میجک گوشن تے۔ جی ہاں۔ ما سے میجک کنی۔ جی ہاں۔ ہنر ہے۔ ہاں، ہنر ہے۔ جی ہاں۔ لاتی گوشی چم بند کئی، چم بند کئی دروگ ہے۔ مطلب آ چم بند کئی گوشن، یہ دعا ہے وانت۔ جی ہاں۔ بلے ما ہچ نہ وانے، اے وڑی چیز ہچ نہ زانے، میں دست صفائی ہے۔ واہ۔ نی ما استیں سمجھا، میں مطلب ما استیں نشتہ نشتہ ما باکس ہے، مطلب اے باکس ما استیں چتو کائی دیم پہ دیم مردم کرا گار کت بکنا کہ مردم اسے ایک باکس مگندی۔ جی ہاں۔ اے باکس منی دست ءَ ایں۔ ہاں۔ ایشی دیم پہ دیم من گار بکناں، مردم مگندی، ایشی گوشاں میجک۔ واہ۔ نی ما ہمے چیز مطلب ٹوٹل جنی۔ ہاں۔ نی کجا چی ہستے ما ایشی تیزی ءَ گوں گار بکناں۔ ہاں، ایشی گڑا باقاعدہ یوٹیوب وغیرہ کورس چارگ ءَ نا وت؟ نہ، نہ، نہ۔ لوگ نشت کے بار بار کنی وت کنی نندگے۔ ہاں۔ وتی دست ءِ یک صفائی مطلب۔ جی ہاں۔ ترا وت مطلب ایشی پریکٹس کنگے۔ ہاں۔ من اسکول ءَ رواں مطلب ما ہستیں پہلا منا گد گورا منی دگہ کلر ما دیم پہ دیم مطلب مردمانی یک سیکنڈ یہ تو وتی گداں چینج تبدیل کت کناں۔ جی ہاں۔ ما صرف دیما تریناں اے سائیڈ ءَ پد دیما مردمان، مردم دی منی ہستے شرٹ مٹ چینج۔ جی ہاں۔ جی۔ اچھا، من عبداللہ، تئی اے گپاں کائیں، مطلب، اے سفر ءِ بنداتی ءَ، نی تو چوکہ گو ما لوگ ءَ وت پریکٹس کنگا آں نا، جی۔ کہ نوکیں نوکیں ایکٹ بیاراں مردماں پیش بداراں۔ بالکل۔ ہمے وڑا تو شاعری یا دگہ ٹیلنٹ ءِ نام گے۔ دگہ چیزے منی تو ذہن ءَ آئے کہ مطلب، مئے معاشرہ ءِ توکا دنیگتا اگاں من بگوشاں بھی من لبزانک واناں، من بلوچی واناں یا من جرنلزم واناں، ما تو پہ میڈیکل او انجینئرنگ، ایشی چی علاوہ زیادہ چیزاں چی نہ کناں نا۔ تو گو من میجیشن ءَ بہ لوگ ءَ یا سوسائٹی توکا چونے ترا ریسپانس رست؟ منا لوگ ءَ چونے ءَ چی منی وش نہ بیتا مردم۔ جی ہاں۔ منی پت وش نہ بیتا، منی ہستیں فیملی وش نہ بیتا، او دنیگہ تک وش نہ ایں۔ جی ہاں۔ بلے منا سک باز شوق ءَ اے چیزے۔ جی ہاں۔ ما شوق ءِ بنیاد ءَ ما مطلب گپ گوش نہ داشت۔ جی ہاں۔ ما ہستیں کسی گپ گوش نہ داشت۔ ہاں۔ منا لوگ ءَ مطلب باز ٹارچر کتگ اے چیز بار بار۔ ہاں۔ ما ہستیں وتی کمرہ ءِ توکا کہ نشتگاں، منی سجی مطلب سامان چیز دور دائگ بیتگاں۔ اڑے۔ منی، ہاں، سامان چیز درست دور دائگ بیتگاں۔ بلے ما وتی شوق بندات کتا۔ ہاں۔ او بلکہ انچیں جاگہ ما شتگاں، مطلب انچیں جاگہ مردم ہستے منا دگہ وڑ سوچتا، دگہ وڑ گوشتا۔ جی ہاں۔ انچیں مردم بیتا۔ کہ منا دگہ وڑ گوشتگے، تو بلوچی ئے، تو مطلب اے وڑیں کار کنگے، چی کنگے، مطلب ہاں۔ بازیں چیزے گوشتگے۔ بلے ما کسی گپ گوش نہ داشت۔ جی ہاں۔ اور مرچی ما الحمدللہ اے جاگہ ءَ سر آں۔ جی ہاں۔ بلے ما وتی فکر ءَ گندے کہ مطلب یک بلوچ اگا مطلب اے چیز ءِ توکا شتا، پہلا بلوچ گڑا منا کہ مستیں کامیاب بیتگوں اے چیز ءِ توکا ہم شتگوں۔ واہ، زبردست۔ جی یار، ہاں۔ سک باز وشی بیت، ما ہمے گوشگا اتاں نا، اے بھی علی، ما دیریں عبداللہ پٹگا آں۔ بالکل۔ دیتا ہمدا برے برے گندانے، بلے نمبر کانٹیکٹ وغیرہ نہ بیتا۔ جی۔ مرچی اے بی صاحب یک اسٹیٹس داتگا، داتگا، ادا جی۔ چی نمبر آتک، واقعی بھی مئے بلوچ اے، اے فیلڈ تا ہم شتا وتی شوق ءَ پیش دارگے۔ پیش دارگے۔ یک کسانے ایکٹ انچو من گوشتگا، ببخش ما نہ۔ اے ٹائم راہ بیتگے۔ بالکل، بالکل۔ ہما ساز و سامان آرت نہ کتگن گو، جی چونکہ ہاں۔ باندا تو روگا سفریا۔ جی۔ ہمے کسانے ایکٹ تو گوشتگا کنے، ایشی وہ انی کتے کنے۔ جی ہاں، ایشی ما دیما مطلب ما کاغذ تکر لوٹتگا اور منا باکس سے بدے، جی ہاں۔ باکس اگستے، ایشی ما چونڈے زوری۔ او سنا، اگا بیت کاں فلش لائٹ، انی لائٹ شر آئے گوشتو کا؟ مطلب، انی تو انچو کنگے گونڈو دیما ہے نا، بالکل۔ خاص اسکول اسٹوڈنٹ منی اگہ چارگا انت۔ ہاں، ہاں، نی آیا تو چون اے ٹائم من پتہ تئی دگہ یک شریں چیزے، مطلب، منا سک دوست بیتا، تئی وہ چونکہ فیلڈ ہے، تو انٹرٹین بھی کنگا ہے، اور ایکٹ پیش دارگا ہے۔ پیش دارگا ہے۔ جی۔ بچارے ما استیں شمے دیما یک میجک کنگا، چونکہ مئے میجک مطلب انی کسانی دیم پہ دیمی کہ ما اسٹیج شو کنیں اور پدا بھی اسیں نی اے استیں باکسے ڈیلاں، دو دانگ ما کشتا اور اے باکسے اور اے استیں یک کاغذے ما زرتا۔ کاغذ اسپیتے اور ہاں، اے بھی اسپیتے ما آرتا۔ کاغذے ما زرتا، بالکل آرتگا۔ جی۔ اور شمے دیما ما ایشی بن دیاں، بن دیگا چی بعد استیں باریں اے استیں منی دست توکا اے آس روک بی یا نہ بی، چی بیتیں دیما بچارے، اللہ عالم۔ ہاں۔ آیا چی بعد شما ہوں چارے، ما ہوں چاراں، چی بی۔ نی شما دست پیش دارن، نی ما اے آس روکیں اور اے ایشی من دستا کناں۔ جی۔ ایشی لاتے من پر زو۔ ہاں۔ ہمیں پر من دستا وتی کوتاں شمے دیما۔ جی۔ ایشانی ما سے میجک جنی۔ نی میجک ما استیں اسکول مطلب ما چی ترتیب جناں، چتو جناں، ما مذاق یک کناں، مطلب، نی استیں، ایشا ما استیں۔ ما مسرا وسرا ہمیں وڑ گوادر جناں، تربت جناں، ما مطلب ہمیں وڑ کناں نا، دست مستاں وڑ کناں اور ما استیں وتی میجکا نا کہ پورا کناں، پورا کنگا چی بعد استیں ما ہمیں کہ پر زورتے تاں، یہ پورا استیں ما۔ واہ۔ دیما۔ گڑا تے اے وڑا تو مالا مال نہ بے۔ کاغذ سوچاں کا سر در کہتے۔ مطلب، اے ایکٹ، اے دست صفائی، ہمیں اے سیکنڈانی کار ہے، مطلب، منی دیما ونی کاغذ چونکہ ما آرتگا نا۔ بالکل۔ من ترا اے ٹائم کہ وائس دیاں تو راہ بے، اوتی ہما ساز و سامان نے آرتگا۔ تو کچھ اشتاپی تو کا کسانے کاغذ در کے، کاغذ وائٹ پیج در کنا اسائنمنٹ واسطہ۔ جی، ہاں، بالکل۔ اے تو آرت، انی منی دیما تو اے کاغذ تو اے سر گڑا کچھ اچھی در آتی۔ بچا اے چونیں ایشی یک رازے نا۔ نی ہمیشہ گوشنتے مطلب ما ہستیں میجک گوشیں نا۔ نی اے ہستیں یک بلائیں سکیں سمپلیں چیزے آ۔ جی ہاں۔ یک سمپلیں چیزے آ کہ ما ہستیں اے کت۔ اور ایشی ما ہستیں مرچاں نہ کناں۔ جی ہاں۔ باز مطلب اے پرانا بیتا۔ ہما وائرل بیتا، مطلب ہاں، مردم ہاں، وائرل بیتا۔ ما مطلب کسانی ءَ چی اے سکتا۔ جی ہاں۔ نی مطلب انی تو کہ کو، گڑا ما ہمے ڈائریکٹ منی ذہن ءَ ات کہ دگہ ادا ہچ وڑیں سہولت نہ ملی کہ ما ہستیں ایشیا بکناں۔ نی اے ہستیں ما پیسرا چی وتی کرا چی تیار کتا۔ اچھا۔ منی کرا ہستیں۔ جی ہاں۔ تیاریں۔ نی ایشیا مطلب ما لفیٹ دیاں۔ اے کہ ما پتاتا۔ ہاں، پتاتا اے وڑی ہے۔ جی ہاں۔ وت نی لفیٹ دیگ بیگیں۔ اے بالکل پورا ہی ہستیں۔ اے مطلب لوگا چی پتات کجا گڑا اے تو اے ہستیں آلریڈی آلریڈی ما وتی کرا ڈائریکٹ من تو ہستیں اے گپ کو گڑا ما ہستیں اے پتات جلدی جلدی۔ جی ما ہاں۔ ہستیں ہمیں چیزا گوشیں تیز نا۔ نی اے ہما اے مطلب ما نہ کسگے کنا، نہ کہ من دستے کنا۔ گڑا اے بیتا کجا؟ نی ہمیشی مطلب مردم ٹوٹل جنی شے دست مست سچی مار پیش داشتا ہوں، یہ کالی کمائی نشتہ بیتا گپ کنگے میں گوا۔ نا، نی دست کسگا برتے مردم کمو شک کتگا۔ اوکے، بھئی کسگا بلے چکشتے۔ اے ہمائے کہ منی ہستیں۔ اچھا، مطلب دست توکا ایں، بلے ما نہ، مطلب انچو کسان کتا۔ ہاں، ایوڑا کسان کتا اور موبائل ما ہستیں گپ کنا، انگو آنگو مطلب ما ہستیں ایوڑا وتی آستی مستی لانچاں پدا موبائل زیراں پدا ہستیں، اگا ما سلامی ملینی کی بھی سلام ملینا پدا ہستیں برابر کنانے پدا۔ مطلب آ برے اے دست توکا ایں، برے اے دست توکا ایں، برے آ دست توکا ایں، مطلب تیزی گما کس دیت کت نہ کنتی۔ او واہ، زبردست۔ ایشی چی علاوہ نوکیں ایکٹ ہما کہ اسٹوڈنٹ گیشتر مطلب تو اگر روے، آئی ڈیمانڈ کنا، لوٹا کنا، تے ڈیمانڈ مئے کرا زیادہ مطلب کپوت ءَ کننت۔ او، اے گڑا کپوت والا چون، اے بھی آلریڈی پیسرا چی گون؟ ہاں، اے کپوت مارا پیسرا گون ایں۔ اے تیاری استیں ما ایشانی درستانی کتا، ہر چیز ما ایک کرا ہستیں، اے مارا گونا۔ جی ہاں۔ انی مطلب کپوت کہ مارا گون ایں، ما کپوتا نظراں پیش نہ داریں۔ مردمانی کہ پیسرا مارا کپوت گون ایں۔ ما چی چیزے توکا کنیں کپوتا۔ جی ہاں۔ نی ما ہستیں ہما ٹیمبا ما در کنیں نی۔ جی ہاں۔ جیسا کہ یہ کاغذ ہے، یہ کاغذ ما بن دات ہمیں جیسا کہ ہمشی پیما، یعنی پیسہ درت۔ یہ کاغذ بن دات، یہ کاغذ کے پر بیت مطلب ڈائریکٹ کپوتی در کیت۔ یہ کپوت چا کجا درت؟ اے بھی نہیں مطلب ہما اونر ہیں کہ جی ہاں، اونر ہیں، بالکل، بالکل۔ انی ما چیزیں بنائیں تا، منی جند بنائیں تا، مطلب لوگ منشتگاں۔ جی ہاں۔ بنائیں تا۔ ما ہستیں کرگوش کی۔ کرگوش کی، سوری، اے یک کپوتے۔ جی ہاں۔ ہمیں کپوت ڈبی توکا ایں، چونکہ کبسی توکا ایں۔ جی ہاں۔ ڈبی توکا ایں۔ ایشی ما ہستیں مردم دیما پیش داراں۔ ایشی دگہ ڈبی ہستیں، کالکیں ڈبی دیما ایر ٹیبل سر ما ہمیشی توکا کلی مانی کنا، بس ڈبی چس کنا، اے ڈبی توکا ہستیں کپوت ما بیتا، ایشی دپ مپ بند آں۔ ہمیں ہستیں کرگوش کی بنی۔ واہ یار۔ ہمیں کپوت جند کرگوش کی بنی، سجے مردم پد کشانی پیشی ہوں داراں درستاں۔ جی ہاں۔ برابر کتا ما۔ زبردست۔ سنا منی یلہ کمو لائٹ نی ڈیم بیان ہے۔ اگا بیت کن تو چیا بجن، انا شر ہے۔ اگا موبائل فلش ءَ بجنئے گو، بلے وتی حساب ءَ بچارے تو چارے۔ اچھا سر، من دگہ چیزے، مئے کرا ہر وڑے فیلڈ بہ بی، آئی اولی جست اے بی ترا اے گڑا لاپ دے گا۔ مطلب ترا گڑا ما ہمے جست ءَ بکناں، تو ایز اے میجیشن کار ہے، اسکول ءَ رو انٹرٹین کنے گونڈو، جی۔ اسٹیج انت سرا کائے۔ بالکل۔ گڑا مطلب لاپ۔ منا اسیں اے چونئی ءَ چی وا منی جند مطلب وا تعلق داریں رند قبیلے ءَ چی۔ جی۔ ما ہستیں اے وڑیں چیزاں مئے مردم ہیب کننتیں، جی ہاں۔ بلے منی وتی جند ءَ مطلب کار گون ایں دگہ، جی ہاں۔ مطلب پشت ءَ منا کار ہستیں۔ جی ہاں۔ اور اے منی شوق ایں، اور شوق منا مطلب وتی بلکہ نوکری ءَ وتی کار ءَ چی زیادہ زر دئیگیں۔ واہ۔ ما ہستیں یک اسکول مطلب منا 15,000 ملی، یک اسکول روچے ما سئے اسکول گراں۔ جی ہاں۔ یک اسکول 15,000، 10,000 منا ویسی مطلب دینتے۔ جی ہاں۔ اور روچے ما سئے اسکول، دو اسکول منا رسیتیں پروگرام اگا ما مطلب جاگے در بیاں برواں۔ جی ہاں۔ اور من اشتگاں مطلب منا فون کہتے ہیں۔ ہاں۔ ما شانی اگا من دے کاری بہ باں وہ پارک نہ آں۔ جی ہاں۔ بلے ہمیں موضوع توکا کہ ما مطلب میجک ہے، منی موڈ میجک ہے کہ یعنی منی کار موڈ نہیں، میجک موڈ ہے منی، جی ہاں۔ منی شوق موڈ ہے۔ جی ہاں۔ گڑا ہستے ما ہر وڑا مطلب آئی اسکولاں کور کناں۔ اور پروگرام منا مطلب ملی، جیسے کہ عید میڑے ہیں، چیزاں پسنی من لوٹ کے میں ڈائریکٹ شتگاں۔ جی ہاں۔ جی ہاں۔ اور منا مطلب اگاں مہ ملی، مہ ملی، ہفتگی لکھ روپیہ منا ملی۔ واہ۔ جی ہاں۔ انی تربت ہم لوٹ کے منا ہفتگی لکھ روپیہ مطلب ملتا۔ جی ہاں۔ کس مطلب نوکری چیز ہفتگی لکھ روپیہ نہ ملی۔ تئی گڑا باقاعدہ ٹیم ہستا کہ نہ تان جی، ما یو کایاں۔ ہاں۔ بس اکیلا۔ منی جند ایں۔ دنیگتا کس مطلب اے وڑیں اپروچ نہ کتا کہ ما سکگ لوٹیں، اے چیزاں بالکل، منی کرا مطلب، زیادہ مردم تربت ءِ گونڈو ہستاں۔ جی ہاں۔ تربت ءِ فیمیل میل ہستاں، سک باز اے چیز ءَ انٹرسٹ کہ مارا مطلب کلاس بگر۔ جی ہاں۔ اور ما کلاس گرگ ءِ بندات کتا کہ ہستیں ما اکیڈمی تربت ہم پچ کنگا، گوادر ہم پچ کنگا۔ جی ہاں۔ اور کہ ہستیں بلوچ ہر چوڑے مطلب فیلڈ ہے، ہر چوڑے ٹیلنٹ ہے، مطلب شوقداری ہما ٹیلنٹ آئی کرا مطلب مئے کرا موجود بیتے آ سکے تو کت کنتے۔ جی ہاں۔ میوزک کا چی علاوہ مطلب، ایکٹنگ وغیرہ؟ ایکٹنگ وغیرہ، سانگ سسٹم، مطلب میوزک ہے، جی ہاں۔ یا کہ مطلب اسٹیج شو ہے، فلمی چنے۔ جی ہاں۔ ما درست اے مطلب اے موجود بیتے انشاءاللہ، اے ما بابت سے کلاس گریں۔ جی ہاں۔ اور آن لائن کلاس ہم گتو کت کنیں اور اے چیزیں ما مطلب گوادر ہم پچ کنیں، تربت ہم پچ کنیں میں۔ اے شما دگہ اکیڈمیاں گما گون ہے گو؟ جی نا، وتی حساب وتی چینا چی اور گونڈو مطلب ما فیس سسٹم کنیں۔ جی ہاں۔ وت اکیڈمی وتی جندے مطلب پچ کنیں۔ ما عبداللہ ایک چونکہ لائیو و نہ دیستگاں، مرچی منی دیما کتے، بالکل۔ بلے ویڈیو وغیرہ دیستگاں یا بگندے ہما منی اللہ دھرنا ٹیم لائیو ہم دیستگاں۔ جی۔ نی منی نزا عبداللہ میوزیشن ہے، وہ سکیں شوق ہے، وہ بالکل۔ یونیک ہے کہ مئے بلوچاں تو نیستا۔ ایکٹر ہم، ایکٹنگ ہم کنگا۔ بالکل۔ اے کورسز ہیں سوچ دیکھ بھی گو کہ شمارا جی نا، اے طرح وتی توکا چی آرگی۔ واہ۔ جی ہاں۔ ما ہستیں مطلب اے چیزاں سکیں، ہاں۔ او صرف و صرف سکاری نیتے۔ ہاں۔ ترا ہمیں وڑا مطلب تو مطلب گونگی حسابا۔ ہاں۔ ترا اسکول ہستے گونگ بئیگی نہیں۔ جی ہاں۔ تو کہ ہستے گونڈو ترا انٹرٹین کنگی۔ جی ہاں، انٹرٹین کنگی ہاں، اشکی میجک انگو تو بلکہ اشکی میجک کنگے دپ بندیں۔ ہاں، یک حسابی بھی مطلب تو ہستے گانا چالو کنے، ہاں۔ پدا ما گانا چالو نہ کنے۔ نہ کنے، ہاں، بیک گراؤنڈ میوزک کی چیزیں بالکل، چلا گئے، بالکل، میوزک چیز چلا گئی۔ آئیے تو کا مطلب گوڑا اگر تو گانا چالو کنے، ترا مطلب دگہ سسٹم ہوتی آرگی گو ترا یک ٹیم بھی جوڑی نگی۔ جی ہاں۔ آئی واسطہ مطلب دو سے ترا بچک گرگی آیا پوشاک گورا دئیگی آ ناچ بکننت۔ واہ۔ نی ما ہستیں بس وتی گپاں گوں مردم دلگوش کنیں، مردم کنداریں، ہرچ ما گپے بجنا، مطلب یک پروگرامی سر یک گپے بجنا، ہاں۔ اب پروگرام مردم مکندنت گڑا مطلب انٹرسٹ نہ بنت۔ واہ۔ لازم یک گپے منی گا بکنداں۔ ما انچو رواں پہلا سر منی گپ چی؟ ہاں۔ نی سجیں گونڈو شروع بیں کندگا، منی یک شاکاری گیا بس، ہاں۔ گونڈو شروع بیں کندگا۔ آ سلام بے نہیں، ہاں۔ پدم سلام دیانے۔ گڑا ما چوکنے کہ آ ٹائم ما ادا اتکیں لیٹ بہ گئے تھے، بالکل۔ ایشی ہمدا کمو داریں، پدا رہیں توکا۔ کہ نی منا ہوں شک بہ گئے۔ یک رندے پدا وش اتکیں، ما وتی جاگہ چینج کو کہ ڈنا ما آ ٹائم نشتگے تے، نی تہار تر بیان، چوکہ سر گوں مرچی ما حال احوال کتا، سر گوشگا تقریباً ہفتگے یا 10 روچ واسطہ اورماڑہ ءَ اے دمگے مردماں اودا انوائٹ کتا، اسکول وغیرہ روگ ءَ۔ تو سر کجا کجا وتی ایکٹ کتگاں، اوڑا پیش داشتگاں؟ ما مطلب گوادر چہ علاوہ؟ ما گوادر چہ علاوہ پہلا منی مطلب پسنی بیتا۔ او، مطلب اے کہ سکتا اتکگے اولی پسنی بیتا اسٹیج؟ جی نا، منی گوادر بیتا، گوادر چہ مطلب درائے گئے پسنی بیتا۔ جی ہو۔ نی پسنی چہ علاوہ مطلب مندا شتگاں۔ بلے۔ مندا چہ بعد تربت اتکگاں اور ما ہستیں خضدار شتگاں۔ جی ہو۔ خضدار چہ بعد نال ہم شتگاں۔ ہاں۔ اور جاؤ سائیڈ ہم شتگاں۔ جی ہو۔ اور اللہ تعالی نیکی بدیا تئی، مطلب اے سائیڈ مطلب تربت پورے بیلٹ مطلب گتا۔ ہو۔ پنجگورا من شتگاں۔ جی ہو۔ اور اے تئی چی گوشنتے مئے بلوچستان ءِ تربت وشیں علاقہ ءِ۔ مانگا کمو ذہن ءَ چہ در اتکا۔ مطلب اے ڈسٹرکٹ کیچ ہیں بلے؟ ہاں، ڈسٹرکٹ کیچ مطلب پورا ہی گتا۔ جی ہو۔ اے چون اپروچ کنا گیشتر اسکول والا ہیں، ایجوکیشن ادارہ؟ جی ہاں، ایجوکیشن ادارے، مطلب یکی دومی مطلب ما ہستیں مشہور بیتگاں ہمے ٹائم ءَ۔ جی ہو۔ جیسے کہ مطلب منا انوائٹ کتگے جی ہو۔ کہ مئے کرا بیا۔ جی ہو۔ ما شتگاں اور مرچی مطلب اگر ما یک جاگے شتگاں، جی ہو۔ گڑا منا مطلب پدا کال کننتے ہاں۔ کہ تو نوکیں سال ءِ مطلب تیاری کتا۔ ہاں۔ نی من گوشاں من تیاری کتا، گڑا مطلب منا انوائٹ کنا کہ بیا مطلب اچو اسکول تی واسطہ تیار ہیں، ہاں۔ تی لوٹوکے۔ جی ہاں۔ ما رواں اودا، ما اسکول ءَ مطلب پیسرا چی فون کنا، کال کنا، مطلب سجی نمبر چیز مانا گونا جی ہاں۔ کہ ما اس تی اے اسکول ءَ اے روچا ما کایاں۔ جی ہاں۔ جی، ہمے سسٹم بھی میں۔ اچھا، ما منی تئی ایکٹ ایز این آرٹ چارگ لوٹگا ایں، چون آرٹ ہے، آرٹ کجام فارم ہے؟ مطلب ایکٹنگ ہم یک آرٹ ہے نا، جی۔ ڈانس یک آرٹ ہے، سنگنگ یک آرٹ ہے، اے آرٹ ہے ہمے فارم انگو، اے چون ہے شما را کہ اودا باقاعدہ ہمے کورس کے وانینگ بیتا؟ اودا چی ہما کورس ہے، نبشتہ ہی دروشم وانینگ بیتا، چی ایکٹ کنگ سوچ دیگ بیتا، و چی چی مطلب اودا ایز اے شمارا بلڈ کنگ بیتا؟ اودا مارا مطلب کہ ہستیں ہمے یک چین تئی ہستیں دفترے۔ جی ہاں۔ ایشی توکا مطلب اے دفتر توکا اے یک سرے ہستے موجود ہیں۔ جی ہاں۔ اے سر ہستیں پنجابی، مطلب دگہ قومے گیں۔ ہاں۔ اے اودا پجاروکائی سسٹم چون نیست ہیں۔ ہاں۔ اودا برو، ہاں۔ بو ما سکگا مطلب اتکگا، جیسے کہ مطلب ما شتگا، ما سکگا اتکگا۔ جی ہاں۔ اودا باز پنجابی و سندھی سک باز مطلب اور ترا وترا ہوٹل موٹل نندگی، اودا جاگہ ماگہ چیز نیست، انچیں مطلب تو بگر رہائش درو بس۔ جی ہاں، وتی سسٹم، وتی سرا سجیں سسٹم۔ جی ہاں۔ اودا ہمیں استاد کے ہستیں، جی ہاں۔ اے تر روان دا شی برو سامان بزور۔ ہاں۔ اے سامان ترا زوری آرگی آں۔ بازار ءَ چی؟ جی۔ مطلب اے سامان تو زرتاں، اے تو لکھتا داتا، اے سجے سامان تو زرتاں آرتاں۔ جی۔ اے نندی ہمے بنائینیتے۔ ہرچی کنتے بنائینیتے۔ نی گوشی ایشی ءَ مطلب من ترا گوشاں کہ اسیں ایشی توکا کپوتے اے وڑ کائیے جوڑ بیتے۔ جی۔ خالی زبانی ترا گوشیتے۔ اے وڑ کائیے جوڑ بیتے، بلے ما استیں ایشی 10,000 روپیہ ترا گراں۔ اچھا۔ جی ہاں۔ ایشی 10,000 روپیہ من ترا گراں۔ نی تو مطلب ذہن ءَ کہ آرگ ءَ کہ واقعی اے وڑ ءَ چتو کپوت در کیت۔ اے وڑ ءَ در کت نہ کن، مردم حیران بینت۔ ما ایشی 10,000 روپیہ دیاں، اے سک مطلب وشیں چونے۔ نی آ کہ ترا گوشیتے گوں ہمے ٹائم ءَ یکیں برا سوچ دنتے ترا۔ ویڈیو کنی ءَ شر جی۔ یا چاری ءَ شر۔ ہاں۔ تہ استیں 10,000 پیسرا زوری دستا کنتے۔ جی۔ ہمے یکیں ٹائم ءَ ترا گوشی۔ نی گوشی ایشی ءَ ما استیں ترا 15,000 روپیہ گراں۔ ہاں۔ مطلب دو آئٹم منی بیتاں۔ ہمے وڑی ءَ مطلب اگاں تو 10 زورے، 15 زورے، 20 زورے، مطلب منی انی 300 آئٹم آں۔ 300 آئٹم آں، اے 300 آئٹم ما ہمے وڑی ءَ مطلب بایا زرتگاں۔ اچھا۔ جی ہاں۔ مطلب اے وڑ کلاس نہیں کہ تو یک پیسے دا، 3 ماہ کورس، 4 ماہ۔ کورس ایک تے سرا ترا زر دے۔ ٹریک کے سرا زر دے گی، یک ٹریک کی یک زر دے مطلب۔ جی ہاں۔ او دبی۔ نی ما پدا کائیں معاشرتی رویہ نے، ما تو کو 6 سال ہیں کہ تو اے فیلڈ تا ہے نا۔ شروعات ءَ تو وتی لوگ ءِ گپ گوشتا۔ بالکل۔ چاگرد ءِ تہا ہم شتگے۔ بلے نی 6 سال ءَ پیسر ہمے عبداللہ و 6 سال ءَ پد ءِ عبداللہ چی گندگ ءَ؟ واقعی معاشرتی رویہ ءِ تہا پرک آیگ ءَ؟ ما چونائی ءَ چی ما استیں پیسرا بچکے بیتگاں۔ جی ہاں۔ کسان بیتگاں وتی۔ جی۔ مطلب ما وتی اسکول ءِ پروگرامے چیزے بیتا، ما سک باز وش سوچتا۔ جی ہاں۔ اور انی کہ مطلب منی عمر مزن بیانے۔ جی ہاں۔ اور ما الحمدللہ مطلب لوگ ءِ مطلب ذمہ داراں اور ذمہ دار بیاناں۔ جی ہاں۔ اور اے چیز ءِ تہا منی پورا کمو دل پروشان ایں۔ اڑے۔ اور پرچی دل پروشان ایں کہ استیں مردم کمو اگنور کناں، مردم دگہ وڑ مردم سمجھے گئے۔ جی ہاں۔ نی اے چیزا منی مطلب ہمے چیزا کمو دل پروشان، بلے دنیگہ تک ما وتی استیں اے وتی ٹیلنٹ استیں جال نہ جتگ۔ جی ہاں۔ الحمدللہ، من کہ نہ لوٹاں کہ مطلب وتی ٹیلنٹ ءَ ایشی یل بکناں۔ جی ہاں۔ نی ہمے واسطہ کہ ما اے جارے ایر کتا کہ ما استیں اسٹوڈنٹ وتی واسطہ جوڑ کناں۔ واہ۔ اے چیزے۔ جی ہاں۔ اسٹوڈنٹ جوڑ کناں کہ منی جاگہ ءَ باندا دگہ یکے، دگہ یک بلوچے، دگہ یک عبداللہ بیتیں کہ استیں۔ واہ۔ پاکا اے علم، اے استیں منی دستا کپتا، اے علم پدا مطلب منی گوں بے حال مہ بیت تو مرو، جی، گار مہ بیتیں۔ ہاں۔ نی ہمے واسطہ ما یک کارڈ سسٹم بنائینتا، گونڈو انوائٹ کنیں کہ استیں ما کلاسز گریں، جی۔ کلاسز اچ مطلب ما ہرچ تاوانے مئے گوں بھی ما نہ گوشاں کہ مطلب اے تو کو منا فائدہ بھی ملی۔ جی۔ بس ہمے اے ہنر ہاں، دیما روان ہنر دیما بروان کنتے کہ استیں بلوچوں مطلب اے چیز توکا در بیتے کہ ہر چیز ٹیلنٹ تو بلوچ اگر در اتکا، جی۔ بلے اے ٹیلنٹ نہ اتکا دننگتا وہ بیتے۔ واہ۔ ما زانے ما اے گپا زور آرٹ نیما کنیکٹ کنے، حالانکہ یک آرٹ ہے۔ انچو کہ ایکٹنگ مرچی باندے یک زمانگے بیتا کہ مئے کرا سنگنگ یکے کہ گوشندہی کنگا ہے، ما گوشتا اے استا ہے، ایشی بارے چونے نام بستا، ایکٹنگ کنگا ہے، ما گوشتا او نام بستا۔ بلے مرچی باندا باقاعدہ اے علم ءَ مردم وانگا انت، آیگا انت، مئے ذہنی ہما ردوم دیما روانے، گڑا پرچا اے نیما نیایگے، اے ہم یک انچیں ایکٹے۔ نی انچو کہ تو روئے اسٹیج ءَ، ما لوٹاں چو کہ ببخش، ہما چی و نگوشتاں، ساز و سامان نیارتگ۔ بالکل، جی ہاں۔ بلے ما لوٹاں ہمے کہ گونڈو چارگا انت، خاص ما گوشاں مرچی کہ مئے مراگش گونڈو پیش دارگ بیت۔ بالکل۔ اودا تو مطلب ہمے عبداللہ شو گونڈوانی انٹرٹین کنگے واسطہ ہما ٹرکاں لاتے مارا بگوش گو۔ مطلب اے کمیونیکیشن اسکل ہم بلائیں ہنرے کہ وتی آڈینس ءَ وتی نیما دارگا۔ بالکل۔ تو انچو گو کہ ترا شاکارے بھی گونڈو کندگ۔ بالکل۔ نی ما اے چیز تہا کہ استیں، اسٹیج سرا من شتاں، مطلب، جیسا کہ مطلب ما ہر جگہ رویں، اسٹیج رویں۔ جی ہاں۔ میں اسکولی بھی، چیزی بھی، مطلب ما اسٹیج ڈائریکٹ رویں۔ اسٹیج انچو ما رستاں، گونڈو سجی نشتگاں چارگا یا ماسیں شاکارگی جنا، شاکارگا چی بعد السلام علیکم سلام دیاں۔ ہاں۔ اور سلام مطلب گونڈو وعلیکم السلام۔ ہاں۔ وعلیکم السلام۔ ہاں۔ اے وڑی مطلب جواب دیاں تی۔ ہاں۔ نی من استیں، نی چما چو کناں۔ اور آواز شمے نہیں آئے گی، مطلب، اردو تو گوشاں، ہاں۔ آواز نہیں آ رہی آپ لوگوں کی؟ کیوں؟ ناشتے وغیرہ نہیں کیے کیا؟ اور گونڈو استے کندگا لگا۔ ہاں۔ کندگا لگا، پدا من استے وسر وس سلام جواب دیم۔ نی پدا موشم، ما شمار سلام نی نہ دات۔ ہاں۔ ہما ٹائم دات۔ اور ہمیں وڑیا مطلب ما پہلا وتی اور شوا من جاری کنگا، انی کے جیسا کہ مطلب سال توکا، نوکی سال توکا مطلب ہمیں سسٹم نہیں چل گئی۔ ہاں۔ اور اشیا مطلب منی پہلا پوچ چینج کنگے گئی۔ جی ہاں۔ ڈائریکٹ ما استیں گونڈو تور کنا، گونڈو ہم گوشا مطلب تی نام کئیں۔ ہاں۔ آ گونڈو گوشی منی نام پلانی ہے۔ تی پتے نام کئیں؟ گوشی منی پتے نام استیں قاسم ہے۔ ہاں۔ اور من جلدی جلدی تو شر قاسم تی پتے چی ہے؟ ہاں۔ نی گونڈو کنفیوز بیت۔ ہاں۔ نی سوچگا لگی، منی پتے۔ ہاں۔ پت ایں۔ نا، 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 تو جلدی بگو، قاسم تئی پت چی ایں؟ نی مطلب، ہمیں قاسم تئی پت چی ایں؟ نی اگاں تے مطلب کنفیوز بیتے۔ کنفیوز۔ منی پت ایں، منی پت برات ایں۔ ڈائریکٹ ہمیں جواب دا، منی پت برات ایں، یا ہم پجے نہیں آ رہا۔ نی سجے مردم حیران بہ، قاسم، قاسم پت نام ایں نا۔ قاسم تئی پت نام ایں۔ مطلب ہمیں چیز توکا مطلب ڈائریکٹ سوال ایں، مطلب ما کو گونڈو کنفیوز بیت۔ نی ہمیشی توکا مطلب ما گوشاں شرے ما تئی چما بند گیا۔ تو من گندگے، منی اولی ایں گندگے۔ منی کوٹ من کجا، من کوٹ ہوں کریں۔ Black colour. اے جیکٹ کجا میں کریں؟ سیاہی کلر ایں۔ سیاہی کلر ایں، بعد منی اسے پینٹ کجا منی پتہ ایں؟ سیاہی۔ منی شرٹ کجا میں؟ سیاہ و سوری۔ چی و سیاہ و سوری؟ منی جیکٹ سیاہی، منی پینٹ سیاہی۔ اور منی شرٹ چی و باید سیاہی بیتی ہوں۔ گوشی، نہ، ہمیں ترا ہمیں گوریں، ما سجنا مطلب پیش داراں، بالکل انگو آسے، گوڑ گونڈو ما استے چما بند کنا۔ چما بند کو، یک دو سئے چما پچ کنا نی، منی استے پوریں شرٹ مطلب چینج ایں۔ سبز یا کہ گورا بھی یا کہ دگہ رنگ گورا بھی، مطلب چینج بیتے ہیں۔ سجے مردم حیران بھی یا شرٹ کجا شو، یا کہ سیکنڈ توکا مطلب گونڈو چم بستا، چم بوت کن، اور دستے مطلب وتی چون نہ کتن، اور ایشی شرٹ چینج بیت۔ زبردست، سک شوق ایں، مطلب اے ایکٹ ہم ما دعا کنے کہ گیشتر سوبمندی ترا برسات۔ اے فیلڈ تا ما کسان بیتگیں اتکگاں، مطلب مارا سجیں ایکٹ سکاں دوست بیتگاں، یک ایکٹے بیتا، مطلب یکے وہ شیر والا، تو شیر وارتگاں۔ آپ دا ہما کہ ایکٹ کنگا ایں، آئین توکا لاتے سکیں ما مزاکیہ بیتگاں نا، شیر دگہ سائیڈ یا چی کشتگاں۔ یا ایک والا، ایک گارے، ایک درد کا مرچی، شیا مارا توار مکنتے۔ گڑا اے وڑ بھی گونڈو چارگے بھی گونڈو دلار تے گپانی، اشیا چون پدا مینیج کنے یا اے وڑ کدی بیتا؟ میں، ہاں، ما استیں ایک والا سسٹم منی چون یہ چی ما استیں کوتا، بلے ما پہلا سرا کہ رواں، اودا ہمے کہ منی ایک والا سین کہتے ہیں، ما یک برے ڈائریکٹ گوشاں گونڈو اسکول شیطان تریں گونڈو کجام ایں؟ منی اصول ایں۔ اسکول شیطان تریں ہما کہ سکا شیطان ایں۔ نی ٹیچرز گوشاں یا کہ گونڈو اسٹوڈنٹ منی کر روان دیاں تیشیں۔ نی من ایشی زیراں بچا تو شیطانی ئے انا۔ آ وت دپ وت گوشی من شیطانی آں۔ منی کرا سجیناں گوشتا من شیطانی۔ نا۔ تو زانے کہ اے گونڈو مینٹلی میچور ایں۔ مینٹلی، بالکل۔ تی گو انچو مطلب سلوک کنتے انچیں ترا ڈائریکٹ جواب دتے تو گوشے واقعی مطلب اے اسیں شیطانی گونڈو ایں۔ جی ہاں۔ نی ما استیں بالکل منی کرا چیزے استیں مطلب افوکٹیں۔ ما ایشی الٹا کناں جندا دیں چاریتے برابر۔ ایا ما پشتا داراں، لاپا مشتے جنانی استیں، پدا ہمیشہ پر میں کشے، آئے کا کشیتے۔ اے چیز توکا منی ناراض گونڈو نہ بیتگاں۔ مطلب درستاں کندتا و جندا ہوں کندتی، پر دست وت پدا کشتی پیش داشتی۔ ایسے ہے کہ آئے کہ دات۔ چایا سر تو تی وران کا سنا منا بھی چایا بدے گو۔ ما سر پدا کائیں ہمیں معاشرتی رویہ نیمو ما لوٹیں، اگا میں اے مرچی کسان کے اے پوڈکاسٹ دگہ تبدیلی کاری نیاری، معاشرہ ء ہما کہ لس مردم، مئے چاروک گیشتر لس مردم۔ بالکل جی۔ گوادر توار ء یا سیر گندے اسٹارٹ کتا گو۔ اے لس مردم بزاناں کہ بلوچانی تہا ہم مانچو کہ گوشیں ہچ ٹیلنٹ کمی نہ، اے ہم یک ٹیلنٹ ء ہنر ء زرتا۔ مطلب ما معاشرہ چکراں چے کار ہستن کہ بیکاریں کاراں کنگا نے، پنڈگا ہیں، بالکل۔ دومی دیما دست دراج ہیں۔ اے دست دراج نہ کنگے، اسکولاں آئے گئے، گونڈواں انٹرٹین کنگا ہیں۔ او ہمیں چیزاں ما ٹی وی انتا، کارٹونانی چاریں، اودا کنگا ہیں۔ مئے بلوچ اے گوادر ء ہمدا نشتہ و اسکولاں آئے گئے چے کنگے۔ ہمیں معاشرتی رویہ انت تو شروعات گو کہ ما مستر کے بیانا، آ ٹائم کہ ینگ بیتا عبدال، انگا ہوں ورنا ہے۔ آ ٹائم گیشتر اوب بیتا ترا۔ مستر بیان ہے کمو دلپروشی اے نیما، یعنی ما لوٹا ہمیں چیزاں کمو چو انگا ایلوبریٹ بکن، کلیئر بکن۔ من اے چیزاں توکا مطلب وتی کوچگے نی سیڑے۔ جی ہاں۔ منی مطلب تو گو مند، او مند اشتگ مند منی اودر ویاں مند منی مطلب جند پیدائش منی مندی۔ جی ہاں۔ پیدائش منی مندی اور ما ہستیں وتی رہائش گوادر مطلب کتا۔ اور منی یاد نبی من چہ ٹیم گوادر اتکا۔ اور ما ہمودا شی مطلب اے چیزا چارتا کہ منا ہستیں کمو مردم دگہ وڑ چارگیاں۔ جی ہاں۔ مردم من ہستیں دگہ وڑ چارگیاں۔ اور پدا من عشق کنگے مطابق، مطلب، مردم ہستیں، منا دگہ وڑ سوچاں کہ ہستیں، اے پیسہ بنیاد، پیسہ وجہ ہے، مطلب، کار نیستیں، روزگار نیستیں۔ مطلب، بالکل۔ شے کار نیستیں، روزگار نیستیں، ہستیں، اسکولانا روگئیں پیسہ واسطہ۔ پیسہ واسطہ اسکولانا روگئیں اور ہستیں کھیل پیش دارگیں میجک نے، وہ پینٹ شرٹ گوریں تے۔ اچھا، مطلب یک مسئلہ ہے ہمیں پینٹ شرٹ پینٹ شرٹ انگو۔ اچھا، نی ما یہ جست بکنا عبداللہ زان پینٹ شرٹ توکا کمفرٹیبل بھی ہما کہ یک جادوگری ہے، ہولیا مردم زینا بنی۔ بالکل۔ بتکانا باز، باز ایکٹ ضرورت ہمیشہ کہ تو تی پوشاک ہم ہما رنگے با۔ ہمیں واسطہ گورا کنی، ایشی وجہ چی ہے؟ ایشی وجہ ایشیں کہ مستیں، اے کہ پوشاک ہم گورا کناں، ایشی توکا مطلب چار پنچ آئٹم ہمے پوشاک انت توکا منی۔ واہ۔ بلوچی پوشاک توکا منی گوں مطلب نہ بیتیں۔ جی۔ اور بلوچی مطلب ما اگا وترا سادے یا بنداں یا چیزے بنداں، ما وترا سادو بندے، چیزوں بندے اودا۔ ہاں۔ اے گڑا مارا مستیں بیوار کناں۔ جی۔ اور بلوچی پوچے یعنی جیسا کہ مطلب ما تکرا یک آئٹمے من کو، صدی گورا جی ہاں۔ کاغذ ایشی ءَ مطلب ما استیں بلکیں لہتے مردم شک کن کہ اے جاگہاں کنتے یا اے جاگہاں مطلب کنتے۔ جی۔ نا؟ ہاں۔ انچیں مردم شک کننت۔ ہاں۔ آنی کہ شٹ اے جاگہ چی مطلب کٹیں۔ ہاں۔ بالکل من دست استیں۔ ہاں۔ ہر چیز واسطہ مطلب تیار ہاں۔ جی۔ مردم ہچ شک کت نہ کنتے۔ نی ہمیں واسطہ۔ ہاں۔ اور ایشی توکا مطلب کسگ مسگ چیز سک باز پریں مطلب۔ ہاں۔ ادا مطلب تو چیزیں چیر دات کنے۔ چیر دات کت کنے۔ ہاں۔ نی آئیے توکا مطلب ہچ چیر دات کت مطلب نہ کنے۔ آ ایکٹ ءِ ضرورت ہی ہما ضروری تھی، پوشاک ءَ بالکل، پوشاک کہ ءَ یک ضروری۔ گونڈو آئے گئے، مطلب یک ورنائے آئے گئے، گونڈو آن انٹرٹین کرنے کے واسطہ ایز اے جادوگر۔ جادوگر۔ گڑا یہ اولیا بھی یک جادوگری اولیا ہے، بالکل، نا، ہمیں واسطے ضروری بالکل، جی۔ بلے منا لگی وش بات ایشی ما سکم پر امید ہاں کہ میں معاشرہ کو تیزی ءَ بدل بیان ہے، انسان سوچ ہم بدل بیان ہے، و انشاءاللہ زوت اے بھی بدل بنتے۔ بدل بنتے، انشاءاللہ، بالکل۔ جی، نی تو تی نوکیں پروگرام کے کجا کجا بہ گئے، یعنی لیٹسٹ کجا کتگا ہمشانی بارے چیزیں بگو۔ منی انی اسے ما چونے یا چی ما تربتا بیتگاں، تقریباً ما جمعہ روچا وت اتکگاں، زیکیگیں روچا۔ جی۔ تربتا چی ما اتکگاں۔ جی۔ اودا باز جاگہ شتے؟ جی ہاں۔ اودا مطلب بلے ما یک ہفتگی واسطہ منا ٹیکہ داتے مطلب۔ اچھا۔ یک ہفتگی منا ٹیکہ یعنی ملتا بیتا۔ جی، اے چون ٹیکہ اے ٹیکہ مطلب منا یک مطلب ہمود شہری تربت مطلب یک نوجوان مطلب اسٹوڈنٹ یا کہ مطلب منی چونی یا چی یعنی لیویز والے بیتا۔ جی ہاں۔ لیویز والے منا کال کتا۔ ہاں۔ منی بلائیں سنگتے دوستے ہوں، جی ہاں۔ اے ثاقب نامے۔ جی ہاں۔ ایشی ہستیں منا انوائٹ کتا، وتی لوگا جاگہ داتا اور برابر کتا، منی ہستیں ایشی وتی ٹیلنٹ مطلب منی سک باز ایشی وش بیتیں۔ جی ہاں۔ ایشی ہمت کتا مطلب سجیں تربت ہر چیز اسکولی چیزی بیتا، ایشی مطلب شتگا۔ وتی حسابا چی گوشتگا۔ جی ہاں۔ من انگو مطلب کار نہ بیتگی۔ من گوشت تو ہرچی کنے، من تئی گوما گون آں۔ ہاں۔ جیسا کہ منی برات ہیں۔ صحیح ہے۔ نی آئی ءَ مطلب یک ہفتگی تک، ہفتگی واسطہ منی واسطہ اسکول درگیتکا۔ جی ہاں۔ اسکول درگیتکا، سینٹر درگیتکا، چیز درگیتکا، ما آ، یا گوشتا ما ہفتگا وتی گا لکھ روپیہ ترا گراں۔ جی ہاں۔ آنی تئی سرا تو چنچو ٹکٹ یا چنچو آڈینس چنچو گرے، ہرچی گرے، منا کار نیست، بلے یک ہفتگی۔ ہاں۔ یکیں ہفتگا لکھ روپیہ۔ ہاں۔ آئی ءَ اوکے کتا۔ ہاں۔ ما دے شتگاں، ما وتی ہفتگ پورا کت، منا لکھ روپیہ ملت۔ او آئی تی الا، آئی انچی چی رستہ پراپرٹی وغیرہ تی الا؟ جی ہاں۔ آئی ہوں رستہ۔ ما زانے اے گپا تو کنگا ہے، ہمیں سنگت ہے، اے سنگت ہم من مطلب نہ زاناں نے۔ بالکل۔ بلے ایشی ءَ ہوں اے آئیڈیا کہ پلان جاگہ ٹیلنٹ ہے، ما اے ٹیلنٹ ءَ کاراں، آ وتارا پیش داری، من ہم بچہ ہوں یک چیئے کنگا، پراپرٹی گرگا۔ بالکل۔ او میں معاشرہ ہوں انٹرٹین بیگے۔ بیگے۔ نوکے میں یعنی گوادر زین مراد، او دیدگ، او یونس جی آر۔ بالکل۔ ایشاں پروگرام کتگا بری تے دیما گوستگا، انا اے ٹائم تقریباً تو تربتا وے۔ بالکل۔ میوزیکل پروگرام کتگا، جی، RCBC آ۔ اے لاتے شریں تبدیلیاں مطلب میں معاشرہ آئے گا کہ ما پیسرا اے سمجھتا کہ یک آرٹسٹ یا کوئی گرے ہوئے کہ بیچارے بدال ہیں، پلانی اچھے ہیں۔ نی آرٹسٹ آرٹ آئی را لاپ دے گئے۔ دے گئے۔ چونکہ استاد رسول بخش بینجو۔ بالکل۔ آ یک در قوم یا در گیت کو دنیا ہے بنے کجام کجام اسٹیج ہم چکرے ملائے نام ہے آرٹ۔ بالکل۔ ہمیں وڑا ہر آرٹ ہے وتی یک اسٹیج ہستے، آئی وتی چاروک ہستاں، آ کہ چارنت آرٹ آئی را لاپ ہم دا، وہ آرٹ دیما روتے ہیں، چنچو آڈینس، مطلب پہ وتا ہنر کار جوڑ کت کنتے۔ سر، ما معاشرہی رویہ ان سرا گپ کو، تے آرٹ سرا گپ کو، نی بندات پدا کائیں ہما اودا اسکول توکا موتی جدیدہ ونتا نا۔ جی۔ جدید اسکول وانوکیں گونڈو ہے، ما کہ وت جدید اسکول ونتا، بندات ما تو پتانی ہمیں گپ بھی کہ ڈاکٹری بھی بھی، انجینئری بھی بھی، اسکالرشپ کا ڈنا بروتے وانگا۔ بالکل۔ تو میٹرک درمیان اشتے ایکٹ سکت نا؟ جی ہاں، میٹرک درمیان اشتے۔ پدا میٹرک پد چی کوڑ کو اشتے؟ میٹرک بعد منا نا، ما استیں چونے یا چی و ما سول اسپتال بیتگاں گوادرے۔ سول اسپتال منی والد صاحب ہوں سول اسپتال ہیں۔ جی۔ انی لیٹر بوتا۔ بلے من استیں سول اسپتال ایمرجنسی ما استیں نائٹ ڈیوٹی داتا گوں۔ جی۔ ما صبح اسکول ونتا، جی ہاں، ایز اے ٹریننگ۔ جی۔ ما استیں نائٹ ڈیوٹی داتا۔ جی۔ آئی چی بعد ما استیں میڈیکل ٹیکنیشن، ایم ٹی کورس ما کتا۔ جی۔ ایم ٹی کورس کنگا چی بعد من میڈیکل ٹیکنیشن یا۔ واہ۔ اور منی استیں جاب چیز وغیرہ استاں۔ جی ہاں۔ جی ہاں۔ من استیں جی ڈی ہم لوٹتگے، جی ڈی ہم دنت نہ شتگاں۔ جی ہاں۔ بلے من جاب استاں۔ ہاں۔ اور منا الحمدللہ تنخواہ رسگائیں۔ واہ۔ اور منی سرکاری دنت خیر ما وڑے نہ ہاں۔ جی ہاں۔ بلے نوکی سرکاری بلے منی ما انچو ہنر ہمراہی ہے نا، مطلب ہنر چنچو ذہن پچ کنگے۔ یک میجیشن یہ تو ترا نداشتا گوں سائیڈ گورا۔ تو ایز اے میڈیکل ٹیکنیشن کار کنگے، یک نرسی ہے، مطلب روے شپا یک یا انجیکشن جنے ضرورت وقت اے کار ہم بہ گیا۔ جی۔ ادرو منا لگی اگا تو ہمیں کجام تی ٹائم کہ تو شتے لاہورا کورس کنگا؟ ما شش کلاس وانگے تو۔ شش کلاس۔ کلاس ءَ سکیں گونڈوے بی نا؟ گونڈوے بیتگاں۔ گڑا تئی ہمراہ ترا راہ دئوک وغیرہ؟ منا ہستیں اے چیز مطلب منی ہمراہ کس نہ بیتا۔ تو چون شتے گڑا؟ من اولی ایکسپیرینس منی ہستیں، من پدا وتی پنجاب ءَ بھی گوشاں کہ ما کالج ءَ شتگاں۔ ما ہستیں اے چیز بارے مطلب ما لوگا گپ کو اور لوگا مطلب ما لاہور نام نہ گیت۔ ما کراچی نام گیت۔ کہ ما کراچی روگا۔ کراچی روگا۔ ما زانت کہ منا نیلنتے، چوڑا منا نیلنتے۔ اور پدا اے چیز بارے منا چوڑا نیلنتے۔ ما ہستیں، منی ماما ہستیں، منی مطلب ماتے براتے۔ جی۔ ناکو۔ جی۔ ایشا مطلب ما سک ایشا گوں مطلب کلوز ہاں۔ سک باز کلوز ہاں۔ نی گڑا ما ہمے رابطہ کو، من گو ناما گریں دا کراچی ہے، من تو رویں لاہور۔ گوشی بریں۔ منی گو تیار بی۔ ما شتیں، مطلب، ہمے ٹائم مطلب ما شتاں، گڑا ما ہستیں، اے ٹائم مطلب ما کسان بیتگاں، پیسہ جمع کنگ مشکل بیتا۔ کہ گونڈو مطلب اچو پیسہ ہو، لکھ روپیہ اسٹوڈنٹ یہ کرا در نئے تے، اچ وڑا۔ جی۔ او لکھا چی آدم تو اسے لاہور شت نہ کنے۔ جی۔ اسے مطلب تو انچینے تو شو دے ایکٹ سرا زر دیگی بی۔ نی ما ہستیں، اے چیزا ما ہستیں کار کتا گوں۔ سائیڈ گورا ما ہستیں، ما وتی نائٹ ڈیوٹی ہوں داتا سول اسپتالا۔ اور ما ہستیں کار کتا۔ ما چی کار کتا؟ منی کار بیتگاں ہستیں، ما جیسا کہ مطلب کاغذ چیز ما جمع کتگاں، کارٹون وغیرہ چیز ما جمع کتگاں۔ ما شاں مطلب لوگ بنائیتا، بلڈنگ بنائیتا، چیز بنائیتا۔ مطلب اے بلڈنگ بنائیتگاں، اے ما رنگ کتگاں، چیز کتگاں، کھڑکی، دریگ، سسٹم مسٹم کتگاں، مطلب اے انچیں خوبصورتیں لوگ موگ بنگلہ بنائیتگاں۔ جیسے کہ مطلب اے شوکیس واسطہ مطلب ایر کنگا یا دکانی یا مطلب خوبصورتی واسطہ ایر کنگا زرتگاں تے منی کرا مطلب یکی 5000 آ، یکی 10000 آ، مطلب اے باب بوتگاں۔ اے مطلب ششا چی پیسر زمانے؟ جی ہاں، ششا چی پیسر اے مطلب ٹائم اے کارا مطلب تو زر جمع کنگے واسطہ کہ منا لاہور روگی؟ جی، جی، بالکل۔ واہ یار، زبردست۔ ما کہ لاہور برو مطلب اے کورس ما مکمل بکنا کہ منا سک باز شوق ہیں۔ اور ما سے پتے کے راگا زر لوٹتا، مطلب پتا من زر داتا گڑا اے پتے زر ما سے اسکول ما مطلب زیادہ خرچہ نہ کتگا۔ ما کولو کا ایر کنا کتگا۔ کہ مطلب ورگی نیا۔ ورگی نیا، مطلب شوق پورا کنگی۔ جی ہاں۔ گڑا ہمیں چیزاں مطلب ما ہوتی کہ رم 1 لکھ و 60 و چیزے من گپ کم بیال، 1 لکھ و 60 و چیزے بلے ہزار منی کرا ہستا۔ جی ہاں۔ ما شتاں سجی لاہور داتا، آخری من مطلب 2000 روپے گونا دا کراچی تک۔ اودا گڑا نندگے ہمیں کہ تو گو تی ناکو ترا ہمراہ ہیں گو؟ جی۔ لاہور تک اودا روتے؟ او ہمراہ۔ نہیں، اودا پتہ چون مینج کو مطلب نندگے جاگا وغیرہ؟ اودا ما ہستیں چونے یہ چی ما موبائل توکا ویڈیو چارتا کہ مطلب ایوڑیں چیز منا کجا دست کپیتے۔ جی۔ اور لاہور ہستیں کجام کجام جاگہ ہستیں، کجام جاگہ من بیال مباں اور ہوٹل کجام جاگہ ہستیں۔ اے سجے من مطلب ڈاؤن لوڈ کنا کتگاں، سیو کنا کتگاں۔ اور اے جاگہ ہستیں، اے بازار ہیں۔ اے بازار من نہ ملی، من ٹیچر گوشتا، اے بازار نیستیں۔ او۔ نی پدا من ڈاؤن لوڈ کتا۔ پدا سر ما فون کتگا۔ سر کجام بازار ہے؟ ما نام بیال کتا۔ فلاں بازار ہیں۔ ترا استیں اے چیز مطلب ملیتیں۔ جی۔ ما خیر چونا وشی نزانا نہیں تو برو بلے پتر مردم ملی فلان نام ہے کہ فلان جاگے۔ جی۔ نی گڑا ہمیں وڑیا مطلب ما استیں درگیجاں کتا، ما ہوٹل شتگاں، ہوٹل بکنگ کتا۔ وتی نندگے رہائش واسطہ۔ آئی پیسہ لگ، ما سوچتگاں اچو منا ادا لگی، اچو منا ادا لگی، اچو منا ادا لگی۔ مطلب ما 80,000 یا 70,000 ما مطلب ہمودا ٹریکانی واسطہ مطلب خرچ کتا۔ پدا واپس کے اتکے سئے ماہ پد اے ٹائم ہمیں شش والا دنگتا چیئے چلگا ہے نا؟ جی، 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 او ہمیں چھٹیاں۔ جی ہاں۔ ابھی پدا ادا اتکنی اسکول ہے، ایشانی رویہ وغیرہ اسکول ہے مطلب رویہ مطلب چوک ما را داتا لاہور جادوگری لاہور بالکل۔ ہاں۔ نی اسے ما ادا اتکیا یک برے لوگا۔ لوگا شیت کجا بیتگے؟ ما کراچی ہے۔ تو 6 ماہ تو استیں گار تو کراچی ء بیتگے؟ من گو، آؤ، ما کراچی ء بیتگاں، پلانی لوگا پر جستی کن، پر سجی مٹھائیں تگاں گو۔ پلانی لوگا بیتگاں، ما جست کن۔ اور خیر، منا مطلب، اوڑا تنگ نہ کتا لوگا، بالکل، ہچ تنگ نہ کتگے منا۔ اور منا ما ہم امرا بیتا، پرچا ذمہ داری ہوں بیتا گو نا۔ جی۔ انی، ای وجہ چی ما مطلب چن نہ بیتگاں۔ اور ما اسکول پد اتکاں، وتی اسکول مطلب، وتی اسکول بندات کو برابر کو، وتی وانگے استیں سسٹم اچی۔ نی گڑا یک پروگرامے ما استیں، منا کیا، وتی پرنسپل صاحب، حسن صاحب۔ جی ہاں۔ گوشتے، عبداللہ تو استیں چی چی سکتا؟ پلان پلان چیز سکتا۔ بیا گڑا مرچی استیں پروگرام حال توکا وسریں وتیں، مطلب وتی دلا چی، دگہ ہچ وڑیں چیز نہ بیتا، یا کہ ٹیچرز ڈے وغیرہ سسٹم نہ۔ ہچ، ہچ، ہچ روچ نہیں۔ مطلب وتی چینا چی منی خوشی چی اور بیا باریں حال توکا سجی گونڈو جمع کتا۔ جمع کنگا چی بعد لاتی گونڈو تقریر پرماتے، لاتی گونڈو گانا جنگا پرماتے، لاتی گونڈو دگہ چیزی پرماتے۔ نی شما دیم عبداللہ پیدا کہ مطلب استیں عبداللہ شتا کورس کتا، نی بارے چاریں عبداللہ چی سکتا۔ چی سکتا۔ نی ما چو لرزگے ہاں۔ ایتی اولی اسٹیج ہے۔ اولی اسٹیج ہے۔ ما چو لرزگے ہاں، چو گھبرینگے ہاں۔ حالانکہ ما ہمیں ساتھ ما استیں گونڈو گٹا دات۔ آفتاب نامیں گونڈو منی ہم کلاس ہے۔ جی۔ چون گوٹا دا، اے ساعت منی گوما نہ بیت، تو من لرزگے ہاں۔ اڑے۔ اے ساعت منی گوما نہ بیت، یہ گوٹا دا کہ کملو پس ات، من جلدی جلدی کش۔ جی ہاں۔ نی مطلب اولی اسٹیج آ، اور ما مطلب وتی ٹریک کتاں، ٹریک شر بیتاں۔ جی ہاں۔ درستیں ٹریک شر بیتاں، بلے مطلب نروس بیتگاں اور استیں گپ کت نہ کتا، چیز کت نہ کتا۔ جی۔ نی ہمدا چی مطلب پدا استیں منی اسکول توکا مطلب پرنسپل صاحب ڈی سی پروگرام ایر کتا، ڈی او وغیرہ سجی مطلب لوٹاں اتگا، انچے انچے پروگرام بندات کتا۔ من تقریباً ہپت ہشت پروگرام منی واسطہ کتا۔ جی۔ من داں کہ اسکول وانگا بیتگاں۔ ہاں۔ منی اسٹیج اوشتگے واسطہ کہ واہ۔ اسٹیج شر بہ بی۔ واہ، زبردست۔ جی ہاں۔ اچھا عبداللہ، ما ایز اے جرنلسٹ، مطلب جرنلزم اسٹوڈنٹ، ماس کمیونیکیشن ہے، او منا لگی ہر پڑ ہے، چونکہ ثنا نکیر ہے، ایز اے سنگر، ما انی یوٹیوب زمانگ سرچ کنیں کہ بھئی دنیا ءِ دگہ جاگہ اے فیلڈ چون چارگ بیگ ءَ، بالکل۔ یا اے فیلڈ تہا دگہ کجام مردم ہے کہ من آئی وتی استاد بہ لیکاں، بلے نہ زاناں نے۔ بالکل۔ گڑا تئی انچیں استاد ہستاں کہ تو آیاں چار ئے، زانی ئے، دنیا ءِ دگہ منچانی سرا کایاں، چونکہ مطلب انڈیا گوٹ ٹیلنٹ یا برٹن گوٹ ٹیلنٹ وغیرہ امریکہ، اودا ہوں ہمے وڑیں سیم تو کہ ٹیلنٹ کنگ ءَ، بالکل۔ ہمے کایاں پیش داراں تیشاں چار ئے۔ من چون یہ چی اے وڑی چیزاں مطلب منا شوق نیست زیادہ مطلب کہ موبائل ءَ مطلب سوشل میڈیا وغیرہ۔ Social media. جی۔ جیسا کہ مطلب ما نشتگاں، ما وت جوڑ کت کناں، ہاں۔ بلے دگہ مطلب ما نچاراں اے وڑی چیز، اور منا ٹائم ہم نہ رسی۔ اگر ٹائم رسی گڑا منی ذہن ءِ مطابق مطلب ما است نشتگاں کہ مرچی منا اے وڑی چیزیں جوڑ کنگی۔ جی ہاں۔ جیسا کہ مطلب ایک کرسی ایریں، مطلب کرسی منا است بال دئیگی۔ ہاں۔ نی چتو بال اے ٹچ مہ بیتے بال دئیگی۔ ہاں۔ نی مطلب اے منا وتارا وتی ذہن ءَ مطلب آرگی چتو کائی۔ جی ہاں۔ جیسا کہ مطلب ما نشتگاں اور اے موبائل ءَ مطلب ما استیں ہما کہ شروع بیتیں، جی۔ جیسا کہ مطلب منی پورے سامانانی سسٹم ہے۔ ما سامانانی توکا مطلب اے موبائل ہیں۔ اے موبائل ما دو کپا کنا۔ جی۔ دو کپا کوت، اے موبائل خراب بو۔ جی۔ دو کپ بو۔ جی۔ نی ایشیا مطلب دگہ یکی پندولی دیاں۔ جی۔ ہمیں دوئیں کپاں، جی۔ یکی پندولی دیاں یا کہ مطلب تئی جیب داتا، کسگا داتا۔ جی۔ کسگا دئیگا چی بعد ما استے تئی کرا جوس لوٹاں۔ جی۔ جوس لوٹ ات۔ ہاں۔ جوس ما وارت۔ ہاں۔ جوس ورگا چی بعد ہمیں ڈبکا مطلب تو بچار، ہاں، ہمیں دوئیں کپے موبائل ہمشی تا ہے۔ ہمشی تا مانا۔ واہ۔ نی ما ایشی کجام رنگ سوچاں، کجام رنگ سوچاں، نی مطلب ما استی ایشی بلے بنائے نا۔ واہ۔ اے ہم بنائے تا، ایشی مطلب ما موبائل خیر ما نہ کنے بلے مندریک، جیسا کہ من سجی دیوان مطلب ما اناں منا یقین ہے کہ تو یہ ذہن ہے، یہ چیز اتکا کہ یک دور، یک روچے، یہ ہم کہتے ہیں کہ موبائل ہم مان بیتے۔ مان بیتے۔ کہ انسان ہمیں وڑا جیڑی ہو دیم رواں کنتے نا۔ اچھا، سوشل میڈیا چی منی گپ اتکا، تو گڑا اے دارا کہ تو انی روئے اسکول انتی آڈینس و سک باز استان، گونڈو ترا درو زاننتے۔ بالکل۔ انچو کہ تو گو آ سنگتا ترا لوٹائیں تا۔ گڑا سوشل میڈیا ترا اے وڑیں چیزے ہستیں کہ ترا مردم اپروچ بکنا، مطلب پیج اے چیزے جی یا نا۔ انسٹا وغیرہ؟ ہچ نیست منا۔ وجہ گڑا مطلب سوشل میڈیا ونی برانڈنگ دور ہے کہ ادا بی بی۔ ما چون یہ چیز زیادہ مطلب ہمیں چیز پدا گپ ہما جاگہ کہتے ہیں کہ ما وترا اوڑ مشہور کنگ نہ لوٹگے ہیں۔ یار، ما لوٹاں، مطلب، تو ہما معاشرتی رویہ چی بگند دلگران ہے یا چیز جی ہاں، وتی جند معاشرتی رویہ جو ہستا، مردم ہستیں۔ مردم چون یہ چو بلوچ آ دیما روگا وہ نئے لنتے۔ لگی مارا یہ وڑ، بلے بالکل۔ جی، بلے مارا مطلب پشتا اٹگی نہیں، یہ وڑی چیزا۔ جی ہاں۔ اور ما الحمدللہ پشتا نہیں اٹگے، وہ دنگتا مطلب ما ہستیں، اینچکو سرا وہ پروگرام کنگے آں۔ اگاں منی جاگہ دگہ یکے بیتیں، اے ٹیم سک نروس بیتگ و من کل اے چیز یل داتگ تی۔ جی ہاں۔ پرچا یکی ما گوشاں مرچی دل سیر، مطلب، اے گپاں بکن تاکہ مردم بزانن۔ جی ہاں، بالکل۔ ہمیں جیسے کجام نام آ، جیسے من گونا سنگران میں کرا گوشاں، اے وہ سبکی کنگا ہے، ناچ ہیں، بگائی کنگا ہے۔ کنگا ہیں، جی ہاں۔ اے وڑے ظاہر ہے نام بند آ نا۔ بالکل۔ ما چون یہ چی مطلب ما ہستیں، او زیادہ خاص کر وتی جند ہلک تہا۔ جی ہاں۔ انی جیسا کہ گوادر ہیں۔ جی ہاں۔ گوادر مردم ہستیں، ما اگاں گوادر ءَ اگاں ما ہستیں ٹیلنٹ چیزے سکتا، منا گوادر ءَ عزت نہ دیاں۔ جی ہاں۔ نہ ملی ہچ وڑا۔ اگاں دگہ جاگہ رواں، دگہ جاگہ ما وت انچو فیل کناں کہ ہستیں اے چیز منا گونے، ما ہستیں وتارا انچو مزن لیکاں، انچو مطلب وتارا چون کناں کہ مطلب ہما پہر بند ہے، پہر بند ہے، اے وڑے ہنرے من تا ہستیں۔ منی توکا ہستیں۔ جی۔ اور دگہ ہستیں بایدیں منی ہمراہ گون بیتیں گوں، ما ہستیں دگہ مردم بہ سک کریں تے اور ٹیم بھی جوڑ بکتیں بایدیں بلوچی۔ جی ہاں۔ ما مطلب سک باز چیز وڑے ذہنا کاراں۔ ہاں۔ باز چیز۔ اور پدا وتی علاقے کایاں۔ جی ہاں۔ وتی علاقے نی مطلب یک ویڈیو ٹک ٹاک یا اتکا نی ہمیں چیز بارے۔ جی ہاں۔ نی اودا چی مطلب منا ویڈیو کنا چیز کنا بالکل کننتے، بالکل ما ایوڑے چینے تو کایاں۔ جی ہاں۔ نی ٹک ٹاک یا کہتے ہیں، ہاں۔ ادا کایاں گوادر توکا منا کلاگ بندنتے۔ گوادر توکا منی جند ءَ ما ٹک ٹاک مک ٹاک ما زیادہ مطلب نہ چاراں۔ جی ہاں، تو نام لے کے سوشل میڈیا زیادہ نہ۔ نہ۔ نی ما کایاں۔ اشیں، واجکار ٹک ٹاک مرچی تربتا بیتا، تربتا چی اتکا، مطلب ٹک ٹاک اشیں ویڈیو ہستیں تے، مطلب بدنام کتا۔ زبانا بیچاری، زبانا چتو کنگئی، ادا بیچاری چی کنگئی، مطلب ہمے وڑیا چی مردم دل انچو پروشی کہ مطلب پدا دگہ جاگہ مرو۔ نی تربت سائیڈ، ڈن سائیڈ در میا لوگا چی۔ مطلب ہمے وڑیا مطلب ما سے انچو کنفیوز بیاں تے، انچو کنفیوز بیاں کہ ما سے بلکہ لوگا چی برے دو دو روچا، سہ سہ روچا من تپیگ باں ہو، در نہ آیا ہو۔ اور مرچی اسے تو منا اے چیز گو، منا انچو خوشی محسوس بیت کہ اسے منی وتی جند ٹیلنٹ واسطہ گوادر جند استے، منا استے یکی لوٹگیں کہ اڑے ما سک دیر ترا پٹگا، بالکل۔ ما میں گو نا، اور ما سوشل میڈیا عبداللہ رند لکھ گئے، عبداللہ بلوچ لکھ گئے، بالکل۔ عربک اسکرپٹ تو کا لکھیں بھی من دیما نیا دیما نیا گئے، جی ہاں۔ جی ہاں۔ ما لوگا اے ٹائم وقت کے تا ہو۔ اے ٹائم وقت کے تا تو من فون کو مچار منی ٹائم پاس نہ بیگے لوگا ما۔ تئی سک باز منت وار سر تو اتکے۔ بالکل۔ اے گپ تو کتا نا، ما نزاناں ما مرچی بیت کا مردم بہ سمجھا کہ ما توکا لیکچر ہم دے گئے گو، بلے اے ہمیں مردم شروعات ہے، سرفراز ہم گوشتا گو، مرچی سرفراز بلوچ قوم ہیرو ہیں، یک بلا ایکٹر ہے۔ بالکل۔ استاد عارف بلوچ ہم بلکہ گوشتا گو، نورکان بیزنجو ہم گوشتا گو۔ اے باں شروعات ہے، پدا ہمیں مردم یک روچے تی واسطہ چاپ جا کہ عبداللہ پدا منی پجارو کو انشاءاللہ اے روچ کہتے۔ عبداللہ دگہ انچیں گپے کہ تو تئی عالم بہ بیت مرچی۔ اچھا، من گپ گپ تو کا بیال بیت تو ما سندھی ہم گپ جنا، پنجابی ہم گپ جنا، پدا بلوچی گپ جنا۔ جی۔ گڑا تو وتی ایکٹ و تئی کار تما دست صفائی تیزی ہے نا؟ بالکل۔ اشی ہمراہی اے زبان، اے ایکٹنگ، اے چون سکتنگو؟ اے ہستیں ما چون اے چی لاہورا بیتگا مودا۔ لاہورا مطلب پنجابی ہوں بیتا۔ اور پٹھان ہم بیتا۔ اور سندھی ہوں بیتا۔ مطلب سئیں منا ہستیں سنگت ملتا۔ اور اے سئیں سنگتن توکا مطلب ما ہستیں اشن توکا زبان ہے، ما ہستیں اردو اچی مطلب منی کرا نمبر بیتا، سسٹم بیتا، ما نشتگیں بیتگیں، یک جاگہ نشتگیں پادت کے مطلب ما اشن کرا مطلب گوشتا کہ پلان چیزا چی گوشنتی اردو ء۔ نی آیاں وتی زبان ء گوشتہ من لکھتا۔ مطلب باز گپ نہ زاناں۔ سری سری گپ انٹرٹین کنگے واسطہ۔ انٹرٹین کنگے واسطہ، مطلب سری سری گپ ما ہستیں لکھاں کتگاں۔ گڑا اے ما وتی ذہن ء یاد کتگاں۔ یاد کنگا چی باوجود مطلب ما ہستیں اے انچو تیزی ء گوما جیسا کہ مطلب آ وتی زبان ء وت انچو تیز گپ کت نہ کناں، ما مطلب ہمے وڑی تیزی ء کتگاں۔ اور بقایا مطلب میں جیسا کہ مطلب ما گوشیں، پٹھان ء، جیسا کہ مطلب پٹھان ء پدا ما اسیں کمو دگوڑی توکا مطلب کنانے۔ جیسا کہ الخ داوڑا مشوق نسوار داوڑا، مطلب نسوار داوڑا، مطلب ہمے وڑی مطلب مشوقی نامہ کاراں، چیزی کاراں، زور مطلب بلوچی مکس کننگو، چی مکس کننگو، داکہ مردم اسے بکن دیتے۔ جی ہاں۔ یعنی ہمیں وجہ۔ زبردست۔ گڑا ای تو روے کہ ای گونڈوانی پدا ہمیں کہ وشنود بیگا گندے نا، انٹرٹین بیگا گندے۔ بالکل۔ ای عبداللہ را چونے سکوری دنتے؟ جیسا کہ مطلب ما اے پروگرام مطلب یا فیمیل اسکول یا ما شتاں۔ جی ہاں۔ جیسا کہ مطلب مارا فیمیل اسکول مطلب انوائٹ کنن۔ جی ہاں۔ ما فیمیل اسکول شتاں، فیمیل اسکول سک باز ای چیزاں انٹرسٹ زورن، بس سک باز وش بیتے۔ جی ہاں۔ اور میل مارا ہوئی، میل یک بارے مطلب کندا مذاق کنا، کوچرا ہی کنا۔ نی اے جاگہ ما کمو نروس بیاں۔ نروس بیگا چی بعد نی پدا گڑا ما اسٹیج شتاں، ما شٹ والا کو درست خاموش بیاں۔ شٹ والا ایٹما بالکل کنا سجیں خاموش بینتے، حیران بینتے۔ نی منی ادا چی مطلب، انرجی بوسٹ بھی۔ بوسٹ بھی بالکل۔ نی منا وشی مطلب خوشی محسوس بھی، نی گڑا منا کجا مزہ ہے کہتے ہیں۔ نی گڑا منی زبان پچ بیتے ہیں۔ واہ یار۔ کہ سجے خاموش منا چاریں دلگوش کنگے، ہچ ہچ نہ گوشگا۔ نی منا سک مزہ کہتے ہیں، مزہ کہتے ہیں، گڑا مزید چی مزید وشتر مطلب آ چیزا مطلب کنا۔ جی ہاں۔ جیسے کہ مطلب چیلنجنگ ایکٹ کجام بیتا ہمیں کہ تو اسٹیج سر رہ کنی ہے؟ اسٹیج مطلب ما اسیں پہلا سرا منی ذہن مطابق من بنائیتا بیتا بلیڈ۔ من دو ڈبی بلیڈ زورتا۔ بلیڈ ہمیں مطلب مردمی یہ شتگاں مودا دستا داتگاں۔ اے بلیڈ پچ کنا کا۔ بلیڈ پچ کتگاں اور بلیڈ بچار اصلی ہے نقلی ہے۔ چارتا اصلی واقعی۔ اے بلیڈ مطلب ہپت دانک بلیڈ ہاں۔ یا 10 دانک بلیڈ ہاں۔ اور اے بندی کے بندی کو وارتا۔ دا پیش داشتا کالی کے؟ آؤ۔ آپ وارتا۔ بس۔ بندی کا منی گتا۔ منی، مطلب ایکٹنگ کرنے گئے۔ آؤ۔ اور روتا پستا ہوا۔ آپ ور، سجو گنڈو آواز نہیں۔ آپ ور۔ ہاں، آپ ور، آپ ور۔ دا پیش داشت۔ اور اے چی؟ بلیڈی، اصلی نقلی؟ لاتی وشی نقلی، لاتی وشی اصلی۔ بیا، چیک کن۔ بیا بیٹا۔ نی، آ کہتے میں ڈائریکٹ میدان۔ ڈائریکٹ دیکھ کنا۔ کم ہو، یہ جاگہ چی مطلب، میدان دیکھ کنا شی۔ سجے گنڈو کندگا لگا۔ او۔ نی پدا انگا موشن بچاری۔ سر دتن متن بچنی۔ ہاں، برابر۔ نی من بانا کنا مطلب کہ منی لنکوک، ما وتی اصلی لنکوک ءَ برن شمے دیم پہ دیم۔ مزاک ءَ۔ انا، انا شی، لنکوک مبر۔ لادی شی، برے، برے۔ شمے زدے زانا، لنکوک ءَ برے۔ ہاں، بچارتے۔ ڈائریکٹ مطلب دیم پہ دیم دپا کنانی۔ دپا کنانی بلیڈ وا۔ وار دپ پیش داشت کل کے۔ او، دگہ کیو چسکو، بچاری شی۔ ہپت پلیٹ وراں۔ بندیک من پیسرا وارتا۔ پدا دپا پیش دارے کالی کے، او، نی بیچارہ من دستاں شاں، منا پینٹ شرٹ، مطلب شرٹ گورا ایشیں۔ اور من دست اشاں، دپا برز کناں۔ اما بندیک کہ وارتگاں، بندیک من دپا چی درائیگیں اور سجیں بلیڈ منی کماتگاں۔ سجیں بلیڈ کماتگاں منی لاپا چی اسیں درائیگیں۔ نی مطلب اے سک باز وش بیتے، مطلب ما استیں اے تقریباً 3 سال پیسر مطلب اے سکتا۔ 3 سال پیسر سکتا۔ اور مرچی 3 سال یا 4 سال مطلب ایشی انگا من کرا لوٹنتے۔ اگر اسکول ہم برواں، ایشی مکنا وہ وش نہ بی، ایشی لازم بکنگو۔ من ٹریکاں چینج کنگ لوٹاں، مطلب اے برواں اے نا۔ بلے انچو نامدار بیتا اے نامدار بیتا، لازم بلیڈ والے ہرچ وڑا بکن۔ گڑا اے پدا کدی تی واسطے وڑ چیلنجنگ بیتا کہ کنگا ایکٹ ہما تو کو دست صفائی ہے نا؟ جی ہاں۔ کم موشن رد بیت یا چیز بیت، دگہ نیمیا بروتے۔ اے وڑ کدی بیتا؟ منی گوما کدی بھی وڑ نہ بیتا۔ مطلب ما سے، اے چیزا کنا و ترا مطلب مضبوط کنا رہوں۔ اے وڑیں چیزاں مطلب، خاص کر خطرناکی چیزاں۔ یعنی سیمی اسے موت لیلکا گوازینا۔ اے مطلب ایشی من سک باز مطلب تیاری کنا، پریکٹس کنا و نی رواں مطلب۔ اور اے کہ بلیڈ والا ہیں، ایشی و سک باز منا پریکٹس ہستے ہیں۔ ایشی ہم ہرچ وڑا بکنا مطلب منی دپ برت کت ہچ وڑا نہ کنتے ہوں۔ اور دنیگہ سات نہ برتی الحمدللہ۔ اور بلیڈ ہوں ہما وڑا تیز مطلب ایشن لاتی ایشی دپا بالکل کونٹ کنتے چیز کنتے نہ پیشدار بالکل۔ اصلی بلیڈ ہے یا کہ تو بلیڈ بیار منی واسطہ۔ بالکل ہما بلیڈ ہم وارت کت کنا۔ یک چیزی ہستے مطلب، منگ نہ بی یا کہ منگ بی۔ بلے ایشی منگ ہے کہ مطلب تو بلیڈ بیار۔ ما ورانی۔ اور اے چیزے کنگا چی پیسر اور میں اسکول ہے مطلب اسٹوڈنٹ لاتے ہستاں مطلب لوگا بلکہ رہو پریکٹس چیزیں بکنا، اے وڑی چیزیں بکنا۔ اور اے وڑی چیزاں مطلب پیسر یک برے ما ٹیچرزاں نے اجازت گرا۔ اور اسٹوڈنٹ نے اجازت گرا، اگوشن بکا، نی مکنانی۔ اور پدا مطلب ایشی بارے ما سجیں گونڈواں نشتن سوج دیاں۔ سوج دینے۔ چون ہے پدا روتا لوگا ماتا گوشے، ہم بندوق کجے؟ بندوق کجے؟ بندیگ چی کنے؟ مورانو۔ اے، تو گنوکی بندیگ ورے؟ جادوگر وارتا۔ ارے جادوگر وارتا، شما یہ بار سچو دروگ پتی گر واسطہ تو نندے اصلی وری ہے۔ مطلب ہمیں وڑی ہم گونڈوان تاکہ سوچ دیاں، گونڈو سمجھنتے۔ اچھا، ما ادا دگہ چیزے پتہ کلیئر کنگ لوٹاں۔ ہنر، مطلب، یک کہ ہمشی کہ راہ رواجی مردم شوق بھی تو سکتے۔ یکے وانیت تو سکیتے۔ وانوک سکوک فائدہ چے، آئی ہما ایتھیکل ویلیوز زانتے ہیں کہ آئی تو اخلاقیات چیاں نے، ہمیں گپا نا۔ تو کہ شوتا سکتا، اے اخلاقی ذمہ داری ہے کہ گونڈو ہے، چونکہ گونڈو ہے، انازا آئی ہے سوچ دے گی کہ مانے کنگا ہے یا کنر اترا پیش دارگے نے۔ اے وڑ نہیں کہ تو لوگا برو بکنی ہے۔ عبداللہ سک باز منتوار ہاں، من زانا سک باز گپ انگا بچتا۔ جی ہاں، بالکل۔ بلے تو کسانے مطلب گوشگی پدا تو اتکے تی سک باز منتوار ہاں۔ بس منی بالکل دل خوش بیت کہ اسیں تو منا تو سلامت بات ہے۔ وہ منا سک باز من پر امید تھا کہ اے ایکٹا کہ تو کنگے بلوچانی تا اولی مردم ہے۔ یا کاس مئے دمگا بیت کن چے ہستے کہ ما نزان نے۔ اے یک روچ انچو دیمروئی کن کہ ما ہم مزنے اکیڈمی، مزنے منچ، مزنے جاگہ نے سر بے۔ او مئے ہمیں قوم تو انی گوشتگا نا کہ نام بندی گپ کن سب نزانا بازی چیزا سرپد نے۔ ہمیں یک روچ چاپ دینا کہ بلائیں ٹیلنٹ چے گونے۔ بالکل۔ من سلامت بات ہے، منت وار۔